መንግስቲ ኤርትራ ኣብ ገማግም ባሕሪ ላምፔዱሳ ኢጣልያ ዘጋጠመ ህልቂት ኤርትራውያንን ካልኦትን ብደቂቕ ክከታተሎ ድሕሪ ምጽናሕ ሎሚ 9 ጥቅምቲ መግለጺ ውጽኡ መንግስቲ ኤርትራ ኣብ መግለጺኡ ንቤተሰብ ግዳያት ጽንዓት ተደበሱን ህዝቢ ኤርትራ ድማ ጽንዓት ካይደራዕ ድሕሪ ምባል እቲ ህልቂት ናይ መጀመርያን ሃንደበትን ዘይኮነ ሓደ ካብ ሰንሰለት ምዕራፋት ህልቂት ኤርትራውያን በእዳው ገበነኛታት ኣፍለስቲ ምዃኑ ኣገንዚቡ እዚ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ኤርትራ ዝፍጸም ዘሎ ኣሰቃቂ ገበን ኩሉ ዓይነት ፖለቲካዊ ወተሃደራዊ ቁጠባውን ሸርሕታት ኣብ ከውሒ ምስተራጸመ ንዘይጸዓድ ህዝብን መንግስትን ኤርትራ በታቲንካ ንምምሳን ዝዓለመ ምዃኑ ድማ ኣስሚሩሉ መግለጺ መንግስቲ ኤርትራ ብተወሳኺ ቀዳማይ ተሓታቲ ናይቲ ህልቂት እቲ ዝተፈላለዩ ወኪላት ኣኽቲቱ ስርሒታት ፍልሰት ሰብ ዝመርሕ ዘሎ ስርዓት ዋሽንግተን ከም ዝኾነ ኣነጺሩ መግለጺ መንግስቲ ኤርትራ መወዳእታ እዚ ናይ ላምፔዱሳ ፍጻመ ይኹን ቅድሚኡ ዝተፈጸሙ ገበናት ካብ ሱር መሰረቱ ብናጻ ኣካላትን ብግሉጽነትን ተመርሚሩ ሓቂ ክገሃድን ፍትሒ ክረጋገጽን ብምጽዋዕ ምእንቲ ርትዕን መሰል ዜጋታቱን ኣብ ቅድሚ ፍትሓዊ ዳንነት ብመርትዖታቱ ክምጉት ወትሩ ድሉ ምዃኑ ደጊሙ ኣረጋጊጹ زي خبركم تعطلتي ملو تحسدو مجلس منجستي إرترا دحر زينا كقربين تحت بايتاو ماين مهبتام استفلالي عاقن زلون كزنت ماي أب استفلالي كوابيتات هاجرنا كهنت متنحوز في اللاتيو إذا دما بقندو حسنات مجلس بنت ريت المرقات زعلم خوينو أب معقب هيوتاوي بزحنتون عبت راي زلون أمنو زباكرن زر كباديجاتات أب زمدايزي بزعبا زلون أستواتو هايسم مبرهتون زدالو تبتاب إرسات سو مريم كتقربيا أبنو زباكرن زركبا ديغاتات لبدا غونغونتين حزبن طريتنا رغاغيصنو زلوا منچي قرب زتماي اب معقاب هيوتاو زحنتون ابركتو يغبرا كم زلوا نبرتي غليصم اذن لعلي 10 عامت عدمه زقطرا ديغاتات تحستو تحت بايتاو ماينايت كبابي ام مهبتان بتتصاوتو ترا اب كبابي انزركب عبيت مبقلاو اقرب غبك اقاب كم زخالن حدشي سسن كم زلون زحبرتم نبرتي اذ دما ابرغات نايت كبابي عباس توصو كم زلوا حبيرام نبرتي عد لبدا شنارا عريب سرات ترن أوروران ذا سلاسلون فتات معقاب ماين حمدن مريت فقرة مريت تبحقيقو أفراينتو كينكي نتنديقاتات بدبت كيمل آكم زحقزن بملكات نزيادة أبوركتو تنديقاتات بدقف ماشنري كترقات زخاخيرام أتو تلن بإدريس نورن أتو محمد علي آدمن تنديقاتات نسابن تريتناي عامت ملوئناي مايت ألوام كم زمال أب محبار مودال بروجكتك قرب توريز استمايقن قدامنتك وهابو تلابيوم تنديقاتات بويو تحفشاو بحزب كواب ويتقام زلو مصريت يكون بكل سي مسديغاتات تهيوت ترخيب زلو لاو نايتن ديغاتات امسسان انسساتات زغدامون كم زحجز زغلص ممهر محضر رمضان تمهارو ام وراد ماي زطفو غيزي ام صنعتن تمرتن منتي كحلفو زوادد بروجكت قرب طرويز تماي ناب ابيات تمرت زمرح معدل نقطاتات ماي اب غمس زتو كخون زخاخيروم زي كرم تزيلو بزبن بحقي ماي صبو هيزلو تريد كمان كاب هابرو كاب قربا ابزي ستيا خمزلوا بحفشون حبرن فاتو مالتي كم ما قتلتا نايتي تعنا تريد نمو حساب استفلالي كبابيتات زوباغاش بركاز كايزلو ناي كتابة مدب ابنو زوبا مولك زركبات تريد صار استفلالي حمامات كم تخطبا اب جنفر منستر حرشا زوباغاش بركا وهادت عنا انساتات دكتور تخلص جيتكي حبيرون وننت تريت ربحانايتا قدي مستخايدة تمساسلت مدبات كتابة بجبر سلازرائيو تريتهم ما بيستمد ولهم جيزين بوتان كم زغروز تغسى دكتور تخلصجي بتي كاب مفارق ورح مسكرم كساب قدام يسمون ورح تكمتز تسلاسل مدب أستات إسرع شح كبتي 4 شح تلبجين حموش تشح متعنيان كم تخط بابريون كاب وننت تريت أتو أبراهام محرتا بناتو سولومون برهانن أبزهابو حبريتا سلات عامت أوز رخبوز الله أقول قلوتات كتابت أن تريتهم سلست وحسة أب وان كتابت تريتهم باقو يغربو كم زلو وارد يوم كأشي مارو مراجن أتو أمانيل قبر دنقلن دما سلز كايد مدبات كتابت تريتهم تأن أنت وحيسو مهرتن كم سسنة أفليتهم حمام عسن مقصر زكاي زلط تعري ملو بملو نخعوت مبرخ افلطا حبرتسب اب طنقن غباباتن متحللاف نايت حمام معزاز تساتف النوتو اب زكاي مدباتن وسان كم زخنه اب نوزبا دغ حلفي احد مقصر حمام عسوات ساميل دبساي غليصون
ምስ ነበርቲ ኣብ ዘካየዶ ርክብ ኣቶ ሳሙኤል ብዝካየድ ዘሎ ጎስጓሳት ኣፍልጦ ህዝብን ናዕበየ ብምኻዱ ለበዳ ሕማም ዓሶን ብኡ ዝስዕብ ዝነበረ መጠን ሞትን የንቆልቁል ከም ዘሎ ብምምልካት ብሰንኪ ዘይግቡእ ኣጠቃቅማ ናምስያ ግዳይ ሕማም ዓሶ ዝኾኑ ዜጋታት ብምህላዎም መረዳእታ ሕብረተሰብ ኣብ ኣገዳስነት ናምስያን ኣጠቃቅሙን ከምኡን ካልኦት ናይ መከላኸሊ ሜላታት ንምዕባይ ተወሳኺ ጻዕሪ ክካየድ ምዃኑ ብሪሁ ንሱስ ዒቡ ነበርቲ ዞባ ድገ ሕማም ዓሶን ንምክልኻል ከካይድዎ ብፀንሑ ንጥፈታት ፅሬትን ምክልኻልን ተሪኤቶ ሕማም እኳ እንተነከየ ኣብ ገለገለ ርሑቕ ከባቢታት ዝነብሩ ዜጋታት ግና ኣብ ኣገባብ ምክልኻል ሕማም ዓሶ ከዘውትሮ ኣብ ፀንሑ ሜላታት ሸለልትነት ይረአ ስለ ዘሎ ነቲ ሕማም ንምቁፅጻር ንዝካየድ ጻዕሪ ይዕንቁፃ ከም ዘሎ ረዲዩ ሓላፊ ኣሃዱ ምቁፅጻር ሕማም ዓሶ ኣብ ንኡስ ዞባ ድገ ኣቶ ሳሙኤል ደበሳይ መወዳእታ ሕማም ዓሶን ብሰንኩ ዝስዕብ መጠን ሞትን ንምቁፅጻር ሚኒስትሪ ጥዕና ኣብ ሓያል ስራሕ ከም ዝርከብ ብምሕባር እቲ መደብ ብዘይ ናይ ህዝቢ ንቕሓት ኣብ ሸቱ ክበፅሕ ስለ ዘይክእል ሕብረተሰብ ንምኽሪ ሞያውያን ብግቡእ ክከታተልን ከባቢኡ ብፅሬት ክሕዝን ኣተሓሳሲቡ ጽጉማት ተማሃሮ ብሰንኪ ቁጠባዊ ጸገማት ካብ ትምህርቶም ንኸይሰናኸሉ መንግስቲ ዓመት መጽ ሓገዝ ናውቲ ትምህርቲ ክገብር ጸኒሑ እዚ ድማ መርኣያ ናይቲ መንግስቲ ኣብ ዜጋታቱ ዘሎ ሓልዮት እዩ ኣብ ከተማ ኣፍዓበት ንዝተገብረ ሓገዝ ኣመልኪቱ ወኪል ኤሬና መሓሪ በላይ ንዘዳለዎ ጸብጻብ ፍሮይን ፍጹም ከተቕርበ መንግስቲ ጎን ትዝርግሓ አብያተ ትምህርትን ምስፋሕን ጠለባትን ንምምላእን ዘካይዶ ዘሎ ገዚፍ ወፍሪ ጽጉማት ተማሃሮ ካብ ትምህርቶም ከይሰናኸሉ ዝገብሮ ዘሎ ሓገዝ ናውቲ ትምህርቲ መርኣያ ናይቲ ብቑዓት ዜጋታት ምፍራይ ዘካይዶ ዘሎ ንጥፈት ምዃኑ ወለዲ ናይቶም ኣብ ከተማ ኣፍዓበት ሓገዝ ዝረኸቡ ተማሃሮ ሓቢሮም ንሳቶም ብሰንኪ ቁጠባዊ ጸገማት ንገለ ካብ ደቆም ካብ ማኣዲ ትምህርቲ ዘብክሩሉ ግዜ ከም ዝነበረ ብምጥቃስ መንግስቲ ነቲ ጸገማት ተረዲኡ ዝገብሮ ዘሎ ናይ ናውቲ ትምህርትን ካልእን ሓገዝ እፎይታ ከም ዝፈጠረሎም ስለዚ ድማ ደቆም ኣብ ምክትታል ምኽስኳስን ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ገሊጾም እቶም ወለዲ ስዒቦም ስለቲ ዝተገብረሎም ደገፍ ድሕሪ ምምስጋን ደቆም ብዝረኸብዎ ሓገዝ ማዕረ መዛንኦም ይመሃሩ ከም ዘለዉ ብሪሆም ሓላፊት ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ኣፍዓበት ወይዘሮ ፋጥና ሓጅ ብወገና ካብ 6 ኣብያተ ትምህርቲ ንዝተዋፅኡ 60 ጽጉማት ተማሃሮ ናይ ዓመተ ትምህርቲ 2013-2014 ዘገልግል ናውቲ ትምህርቲ ከምኡን ዲቪዛን መመዝገብን ዝኸውን ገንዘብ ሓገዝ ከም ተገብረሎም ብምጥቃስ እዚ ሓገዝ እዚ ዓመታዊ ከም ዝወሃብ ኣብሪሃም